عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قال بعدين سلامية عيد مبارك لمانتين. والله ما قلي هرب مسوى سلام بس كهذا يطلع هاي سو قرأ إن شاء الله هذا مغلسان والله ما لي مقلي إن شاء الله بل هاي سو قرأ اوكي قبل ما ان عيد مبارك ان مال وناكسن بين كوتشرنا كل دمانت انا جاي عيد نوت هاي كورا شلي بيو هايد دمانتين بعيد مبارك ان انا دعي بل ان شاء الله انه لها خير كي نوافر شيو ان الى هاي اسو كنسير دويو ان الى هاي ان دباتة انا قصارو ان شاء الله تعالى ان صوماليا يقف بقف بولا يا بنيه ان فما هانتي ادنكو دد بلا يا بنتي انا وحنا يا بنها ادنك انا غلط شعابي عابك سبحان الله ستا ادنك دد بلا يا بنتي هنا محاله ده يجري وحلا يا بنتي هين مدح بلا يا بنتي ودولة بلا يا بنتي انا وانا ادنك كان ادن الله يا بنها يبو ادنك ايقو كل في مانت ان الله يفسوا قلو ان هرطا وينو اسكو بدم رقوي سنة هاي وين اسكو بدم حنون سنة الى هاي نوض عافية ان قف ولي بو مانتا وحنون سني هاي ان دباتي دوع بدري ما يام كا الهي هرتاينا وضع عافية ولا قب حي ما نقول بمقدي باي مادة ما نقول بدبات اتي مادة ان شاء الله انا ولا قب حي ما نقول بقول الا وتنا ولا قب حدونا لكن انا اقول حن لاي هاي لح ولي بشلين كايس دكتال بقلا قف ولي ببرت او اسوق وسلق ام بالغ قلا انا اقول حن امسنها horta qaar badan baa hadal mucaarada doono bilaay ay soo qoray iyo waxbaad qabiil baad ku taad horta anigu run hadaan idin sheego xilka nimanka haye ee loo dhibay ee Soomaaliyeed waa ku kalsoonahay 100% boqol 100% waan ku kalsoonahay idinku ama ku kalsoonaada anigu horta maanta maba kala saxi karo yaa bukaan socod ah iyo yaa wadan labadii horta isugu mid bay horta noqdeen isku meel bay taagan yihiin isku meel bukaan socod iyo nimanka la oran jiray wadaniyiin baan haye ayaa wadanka loo kac oran jiray تمان اسكم بهر تنقطين سومالية فهمت بقلي سو شيء أنا يقول هرت قفك بالآدم كأهي كل سوني جس سدو كوب حيا إيو من الناس سدو كوب حيا وي أذكتها وين أذكتها سدو كقاتو ودب أقول الله أبتو ضد ما أنت حورنا يا كهل بالواقع كل سوني أنا كل سوني والله الله من أول بهر تكل سوني ما آدم هين بن أنا أقول من سنة شنو هانسي and anigu xaqiiqatan waa ku kalsoonaa ninka la yiraahdo farmaajo waa ku kalsoonaa ninka la yiraahdo xalal xasan aan khayre maantana waa ku kalsoonaa laakiin dadka kalsoonidii kalsooni la'aanta ummadda ku riday oo ummadii baabi'iyay oo ummadii finish ka dhigay waa soomaali waana idinka is eersada ninba maanta la dhiibay yaa dhiibay su'aashu weeye farmaajana ma dhiibin xasan aan khayrena ma dhiibin baarlamaanna ma dhiibin idinkaa dhiibay وحديبي وايدك وا صومالي وحديبي كنت ما كان سوشي الشعب كصوماليات بديبي لانه وحلي يري قفكو بالادن كبنت ولا قعل عليا ولا قعل عليا ولا قعل لا وهم اقاتو اسقو حقيق صدق هذا وارن هرتر قال بالا ايدن كدشلاي هذا يا شان ترى دا ودشاي هي ولا بدشاي هي با كنت بايد شيريا ان تصالا ابن سينيا يربا ابن سينيا تصارع السنة يا وحي هي ما أنت هدا نقول قشن كسر قاضي أصلح حق أصلا نظيفيو
oo gurigaaga hortiisa aan dhigo, haddaad i fiirso iga tagto oo aadan ila hadlin, maalin labaadna waan dhigayaa, maalin saddexaadna waan dhigayaa, maalin afraadna waan dhigayaa. Haddaad ila hadli weyso sidii unbay noqonaysaa. Maalintaad ila hadlashana waxaan ku odhanayaa, oo maxaad ila hadlaysaa, weligayba waa dhigayay, waa kugulaba murmayaa, meel gurigaagiiba anigu sasiinayaa. Shalay markii nin Soomaaliyeed oo muwaadin ah oo muwaadin Soomaaliyeed oo halgamaya oo walaal iska bedaa mid halgamaya, mid aan waxba geysanin oo Soomaali ah oo laga yaabo inuu yiri Itoobiya nacbahay darteed loo xidhayay oo Itoobiya lagu geynayay, Soomaali Maxamed xaggaa jirteen? Hadda waa su'aal la isweydiiyo, xaggaa jirteen markaa? Hadday markii ugu horreysay ee maamul Soomaaliyeed eeg horta sheeko filan cusub oo wanaagsan ba horta lainoo degay ku guuleystay nimanka layidhahda Itoobiyaan iyo Tuwo ku guuleysatay baa lainoo degay. Nimanka halkaa igaa lagaa daynaya waad mahadsantihiin walaalo. Dsm waxaa doontaan idhaha waa caadi. Shalay Itoobiyaan wuxuu madaxdeena maamulada haysta ku dayay inuu inta adayg intuu waddankeena yimaado nin Soomaaliyeed kala baxo, nin Soomaaliyeed inuu kala baxo. Shacabka Soomaaliyeed xaq wuxuu u lahaa inay kulligood wada istaagaan oo wada dhahaan sida nin Soomaali loogu dayo oo looga qaadaa, sidana loogu dayaa. Laakiin ma aysan dhicin waliba ugu qasla, iyadoo wiil Soomaaliyeed walaalow iga qaba u leeyahay oo ooya iyo bad dhabarka usii jeedinayseen. Mar walba waxaan idhaahdaa oo aan isticmaalaa maahmaahda ah, doqonta marna usha ku agdhufo marna ku dhufo, doqonta usha ku agdhufo hadday fahmi weydo iyada ku dhufa bal ha fahantay. Waa lainagu soo agdhuftay, waa lainagu soo agdhuftay. Maanta si kulul laynoola hela, si kulul baa maanta laynoola hela. Cun iyo dhusaa maanta waxaan ku idhi ciid u kacsantaa loo wada cararaya, loo wada boodaya, geel ololaya camal oo kale. Kowdi shalay yacni damiir xumo intaynu waanu dhimanay Soomaa, damiir xumo intaynu yacni ka gaarnay madaxdeenii maamul iska bada horta kan iska bada madaxdeenii maamulada haysatay baa waxa loo inta adeeg loola yimi ah oo aan loolaba imaan karin, oo nin rageed waddankiisa jooga uu odhan karo Itoobiyaan ku odhan karo waa ida darantay. Maanaa ninka i weydiisanaysaa qof Soomaaliya waddankayga jooga odhan karo bal odhan waaye. Markaasaa madaxda marka lagu soo dayay ilan cududda iyo udubka guriga uu ka dirsan yahay waxa weeye meesha la yidhaahdo waa shacab. Shacab bay dowladi ka dhisantahay, shacab baa wadana ka dhisanya, wadana shacab baa iska leh. Shalay meesha la yiraahdo ii sheeg Turkiga waxaa la doonaya cunqalaad in lagu ii sheeg military waxooga in lagu burburiya la doonaya, yaa badbaadiyey shacabkiisi baa badbaadiyey. Nin Soomaali a baa loola yimid ninamana soo siiya wuu ka leexa waay shacabkii Soomaaliyeed baa layidhi haddaba bal iyagana aynu ku dayno, ilaa shacabku ka dhisan yahay guriga, shacabkiina waa ka jeesteen oo iska caadi baa layidhi. Heer waxaa la inaga dhaadhacsiiyey inaynu dhahano haddii maamul laga qaadan lahaa caadi bay ahaan lahayd, haddii maamul laga qaadan lahaa caadi bay ahaan lahayd. Ninka maanta la qaatay haddii maamul laga qaadan lahaa caadi bay ahaan lahayd, kama inaan hadalneen. Waa qof dhan oo Soomaali ah oo halgamayay oo dalkiisa iyo dadkiisa jeclaa, haddii maamul laga qaadan lahaa okay bay ahaan lahayd, kama inaan kacaneen. Waxna ismaynaan weydiinin, yaa dhalay maynaan dhahneen, qof baa laga qaatay maynaan dhahneen, kuwii hore ismaynaan weydiin. Waa lainagu dayay, waynu aamusnay. Kow baa lainagu dayay waa la qaatay, shib baynu ka nidhi. Labaa lagu dayay waa la qaatay, shib baynu nidhi. Saddex baa la dili waa la qaatay, shib baynu nidhi. Markii layna baaba'saday oo waxba laynoola eegan waayey oo inaguna dee isa inagu isku jeedno oo inagu iska qoslayno oo inagu aynu filin kale inoo shidan yahay sitaad baa inoo shidan, islaamaha sitaadka ma aragtay loo shido baa markay sitaadka qaadayaan baa waxbaa kusoo dego oo adigu waa maqan tahay islaam baa raxlaynayso eeda gurga gubay eeda ilmihii baabe ee balkac nag sitaad baa usb ilaa bahalkaasi ka dego xaaraan bay ka tahayna wax fahanto. Sitaad baa la idin daaray record sitaadaysan baa inta la idin daaray bal inuu idinka dego sitaadkaaba ka kacdaanba, laakiin maanta la idin lehna bahal bura halkaa la idinku dhuftay maanta. Horta aad baan ugu farxsanahay Soomaaliyey maanta in bura aad la idinku dhuftay ku kacdeen. Wax badan baa kaca la idin yiri, wax badan baa istaag la idin yiri, wax badan baa wax fahma la idin yiri, wax badan baa bahalka wax la yiri. Naag baa dad qal tiri hala isiiyo waa rabaaye, markaasaa la yiri nahay ka joog say dabanahnah, naa waa dad cune say dabanahnah, naa dadku cunaan say dabanahnah, daba arada war ka joog war maaha
وركدة وروا بهل وركس على إن بدن بل إذا كويل ساتر هذا الماي ما شرتو ما أنت لك محل هلا سكر هذا مقف ولا برشوب كل دعي أمدين يا جاس دق دق هيلو قصة رقم مدي بقى مدي الحياة ما أنت لكن محل هذا وقرم مر ولا بقى نزل هذا روح نحنا ما نبث فهم الدانتان أيام دويد كي كان كور يروح أنا نجي أنا مدي سمعي لها دمر سمعي يلو قيلي أوكع مر بعد عدون تا هل كا أنت منك لقبتك أكتيفة أم حارك وكاتيسا محل ما أنت الهلا ما أنت محل هلاي ما تمي هرت شيء كذا لدين شيء كذا ما تمي ما عداتي ما الله هلاي هذا القاب كله يدين كهلاي إذا على نقطة قاب كله يدين كهلاي ما أنت قول وناس اللي يدين كذا ليجي ما أنت متقولي بأوي يوم حكا حكا قبتا ما أو ما أنت وحكا بهلك اللي هذا قب قبلها أذا جاري بقى يبى سما أتقانا قانا قب قبل أتقانا قارو قبل كي بقى الله قبتي أتوش لقوا في الله قبر أيوة بو قب قبير هذا الأرض أنت كلي الله صو تشيدين وأمارك تي لجم مقيها عنا شو قلنا راح نسكب حسيا ودقر وحم أركو لكن ما أنت الله حلو بو قب قبلية الله حكى كبح الله حكى كبح ما أنت قب قبلية أنا حكى كبح علينا ما هيسا ما تم حال هيسا قعدكو هيسا حق بنكرت ما أنت سياسة ونحسن فرشحن لا قل حبذا بلا إيدين تشي لا إذن الله داعي وأنا لا إذن لها لبكي ما أنت بشار أتفر حسنت هنا ما أنت وأويس عشان أنا وقص ليس وركتشو ورماها ورده قف إذا لسه هلا بنا أرد سيحو نا أرد سيحو ناقبعة أرد سيحو بقف ولي بالها ما أنت لو أود أويس أنا ما إيدي كروي ما إيدي كروي بقى ما أنت لك هيا والله سوينا سبهر الصومارية لا إيدين قلق عشائب له قل حبذا بلا إيدين قلق وأنا أقلنتان إلا إيدين قالوا إيه سكة سيد الله صورته واد أقلن تان شو نهان تمرك مشريقة وحاد أقلن تان سدا إيه سكة سيد رب إلا إيدين قالوا سببته بحوي يقفك بلي آدم كهوان عقل ليجي هاي عقل جيساس وكسارة هدوسن عقل هنا وينه محمق له أورع عقف وحمق له يق وحش يبي أورع أير هذا ور وحمق له وحبه هدي ذا المقلين وحبق هذا المينه وحنا إيج مينه هرتوا وأرنا هذه أطفال حن هدول هو أوينا ما إسقبته اسمع قبته منك قبيبة وحوي يري إن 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 سوري إن منك قبيبة وحوي يري قرر على النقل هالكاسة لبعض هي كتاعك أنت هاي قفة سكر هذا القاضي لا هي هون عاتنا ديو منك قبيبة وحوي يري أما هب هلا بيسو هب هيلا صاح حلو يري أما بلح هلا بيسو هب هيلا صاح حلو أما هيلا بلح هذي ما دلت تقلو شاي ود أرد يسيرو إن هلا لا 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 بعض هاي درمان تروح أتعلم ما أنا بالرواية قصة بدك صور دستة ما أنا وانا أحسن نهاية وبحب ما ترى عندها ما أنا برارتها وبرارتي إن هلا وحي إتوبيان حق قصر جوز هذا قص إتوبيان هذا بركة سطور ما أنت ويلي يرى كل ميت أهو إتوبيان وقص ليه فرحت بهاي سا ما أنت نقول أوه يساعد ما يدي كرتين سكرات بعدها ما أنت وأوه يسا بحال كلها ولا لو صافر يسا ولا لو كتشوب وركب ليه ورك وراه كل دعن ور مسكة ور لكن واد مقلي ويدي مواد الصومالية ده واد دينا روح مقشره وقال انده بعد حلاتي ورولا لو واد أركتها ورولا لو انده كل فر واد حلاتي ما أركيا ما أركيا ما أركيا ما أركيا ترى ما أنت روح أركتي لكن ما أنت إلهي سبحانه وتعالى وحنا كل شيء نية إنا نقول ما أنت طلبة مثل بين قنيسة أما وحنا قنيسة ما أنت روح أرك لهاي إنه كوكا لفرمي لهاي روح أرك لهاي أو هذا مدة لسنان لهاي أو هذا برا لهاي على وجهه ماشي هاي أو هذا أرك لهاي ماشى أتكسر شدو إياه ماشى على وجهه شوكة لا بد بأتفهم الهيد ماشى عاد لا هذا هي على وجهه ماشى وياه أتفهم الهيد بس ما أنت كلا قرن إنسان هديك هلا وحنو قرن إنسان ما أنت ببيئ الهيد بدي أول بواد بعصر إذا مقد بعد كشرتي أول بواد بعصر إذا مقد بعد كشرتي صومالية مقد بعد كشرتين مركب ما أنت متبعت هذا أنا أقول مركب أنا وحنا ندري علي فرماشي خيره وتعال قرصان هاي بعدي كل سوري ما هو قلا كنا أنا لابن سويت مي ويدسي كل هالكعب عيد تم إنسانه واسك عيد وحاس عيد وكل قد بسوا مالي بلوتهين وحن برضه سوا مالي بلا يبلا يجري هذا وحن بحاول المغلق شري وحن برضه سوا مالي بلا يجري هذا ما أنت وحن كو تاجر سنة هاي مي ويدسين وحن كو تاجر سنة هاي وحبي هرت وحن آد إيه آد إيه آد وحن هاي كسر هرت شيء ده مواد سوا مالي أو سوا مالي إن ديبو
كليجنا ما إن لديبي تقول عادي است أو هير لإنه جالس بالضي وينو يعني وينو باب أنا أو وينو دمنا أو وينو دح مسكحته ذي دحلا يستم ذو بعثنا سلة قل دقوي أذكتها دريقة طبقة حافظة مرك الله صار وسارة مقدقو دش كفولة فولة فولة ما دقو فولة سلة قد تيا وح بدن بيع نقالتها إن بدن بقالتها هيك هذا الوضع إن بدن أي قالتها لكن سوى كوكرا ويفضلها بانا والبكوعي علي فعل علي كل علي علي بانا قنسة وحاهر تقريو ان كما سوهر شيدا إن لينا قدها دعيي هير هدي ما مو بقلوبالا قادن لها او رايد بيئهان لهاي يعني كما ينانا اسمه بويدنا لا بقف اسمه ويدي سهدي ما مو بقلوبالا قادن لها اسو او رايد ويين ام حال هير كان سوينا قارسي مركو هير كان سوى قارسي بمان تا وحو يولي كود دميال كالي او كدوان تا مان تا ميال تاكم مدو كدوان كوداي وانا انا كوداي وانا انا كحرا هذا بس دينو كبدلنا صوماليي هذان ما انت ارا هذو ور ور رغ مني اي واب انا اي ور سوا كعاي وكالي وحشيني قال لي هندي بربرني قف ولا بو يسار راعيه لكن ما انت دين رن هذا ور استجيه قفنا من دقي قف ولا بو حالي هي ها هي ان هبل بتاجر سنت وبلاي بب هرت ور انا دين هيا صوماليي ورنا الله ايدين هيا ليري ور انا ايدين هيا ورنا الله ايدين هيا شالي مركي اللي إذن كسر لدى عيما من القبلات ما أنت متكدوين أيالا إذن كانا أفلقادو ولا الله أفلقادو صومالي قلون ويي يقدر أنا أدقى قار هان كومي أفلقادين لكن صومالي أردن بين أفلقادين يا ولا وحمي أفلقادين يا صومالي أردن أصارا نوعا بارين يا حويي إذن كان نول أو دمير يديق إذن كتر صومالي نمو بال أقلاتين أي عاد إذن لنقطي إن من صوماليا ولكن ما مقولوا بلا هلا قبح واسكاك هاي ما مقول هلا قبح واسكاك لم يسمع ويديسين وحن ما أنت قبها دي ما مقول هلا قبح لها قرعة كان ما أنت سكان ما بس سكان عادين عادي بإهان الهاي بكس ما وحن ودينا قانا وحن اللي بقف وحي عرفتي ستهاي ما أنت بيقف عادي دي ستهاي بو عادي ينوت هاي خلنا طبقة ينوت شو يقو ما مقول هلا قبح واسكاك عادي أو ما مقول بلا فرت صوماليا ما تقانا ما شاء الله هو خلنا طبقة ينوت شو يقو صوماليا مقدش هلو يقع أنا وحن أنا من سنة هنن كمان كهدي ما عمل قبلة لا نلاقي بيتة ده ما أنت المغص هو بنادر لا بنادر لا بنا نلاقي بي إلا هذا ماله يقرأ عندنا صومالي ما ها أترى هذين ده بنا بنادر لا بس صومالي أو بنادر لا بنا نلاقي شو بلاني يو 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 سمال لاني بقول لا بنا نلاقي شو ما أنت بنادر لا بنا نلاقي محس بدلي وسؤال محس بدلي ورنت مية على سوشيالي هذا رنت الرجل كمان حسا لكن إنه هذا الصومال هو نعبنا هباش شو أنت اللي جاهدو من أتعلن ما أنت إنجو إنجو إسق هذا ناي أو إسبي إناي أو قد مدو إسكرد ناي ما أقولن إن لي نجيله صمال خلت كذا مقدم ما أقولن إن لي هذا نجا خلت كله لكن إحنا شعلة قف كلينا نصارقه صمال هراي بحيطري ملودي وتكرت سارا ما أركو تتكلا سارا بو أركع بينا معها ملودي ما بأرك كرت تكرت سجا سارا ما أركو ما بتشيل سن كردي لكن تكلا سار وقص لي مدب سارا بلي أديك ما إسوي دي سي sababtee lagu dhiibay inaad adigu dhiibtay ma ogtahay mise waxa la lagu rigaa yaa allah hebel baa dhiibay hebel ma dhiibin adaa dhiibay awood hebel ku dhiibay yaa siiyay hebel miyaa adigu ku shaqeeyay miyaa la xisaabtami yaa ka meesha ka hebel yuu shaqeeyay waa su'aal yaa hebel le hebel yaa ka sameeyay yuu soo shaqeeyay ma adigu ku shaqeeyaa mise isaga adafta u shaqeysta adigu miyaa ku shaqeeyay ma isweydiisay dawladan adaa ma isweydiisay dalka adaa horta taas ma ka dhaadhacday kama dhaadhacsana كما هي دا دعسنا وحكا دا دعسنا ذلك النبى مدحوينا كرسوسا النبى كا إيه قاله هدي ديبين إيه قال ديبي سؤال هذا ودين يفضل شعب هذا هيصل هيدا وحيصنا هيدا أم ما ملقبالات كسر جنسنا هيدا يروح للسمينة يجي أو ما أنت كولا بلا بأديد لهيدا أو صدق ما أنت عباس عباد لهيدا ما لديب لها هل كحب أقوله الرئيسي هذا كقيل هيدا لديبين إسكاب داكو كله إسكاب دا ما أنت هاره مد لو ديبي بال ديبين سوما رنت هذا نسوي شيء كمان حقيقة ممكن كود هذا الله هذا بقى ما أنت لو مد بين قنيسة ما أنت إن هذا بقى ده هوكتو أو أنت اللي قلت ربي عاد يشوا أو أتكون باب بقى ده قد ما ده كله إسكو سردو إيه أنا تكسي سعته على شحرته لو بقى مد بين قنيسة إيه أنا دوالي قبل لسه تاجنا تصدي المير رشة يا ما أقول على الله زين لا يجوز نمي ولا جيم بقول تاجنا يدون وحلا تغير هيل بنا دل إيه تغير هيل بس إن نجري بعد ولا جيم بلا تاجنا يدين إن لا تاجنا تان ولا جيني قال لي إن لا تاجنا تان وأنا للدلي إيه هيل بقى للدبي ما أنت طلع مقعدنا إنسان
maanta bay taladu idin taalay ma qaadanaysaan mise weligiin yaleen ma kila dhiba waxa dhahay hebel baa dhiba hebel baa dhiba bas ku haynaysaan war aqli baa loo baahan yahay kana meeshan maskax baa loo baahan yahay maskax loo baahan yahay waxay tahay maanta dhacday wixii ninka dhacday ma leefaa candhufay intuu tufay waa dhacday ma leefaaye maanta way dhacday tani soona noqon mayso ilaah been ka dhig ilaah deeb inta tareynaa war way dhacday ma ka socon wax ma dhisan gamcaha mays qabsanaysa mays ogoshihiin mise weliga ayaa allah rajaya ogon baad ooyeysaa sidii siyo wax leesaa saabiri laygu sa waad gocan waa su-aal isweydiiyo weliga ma ba-sanaanaysaa waxbaa laygu sameeyeyey sakaraad baan ahayey sidana la yidhi ethiopian baa sida yidhi hebel baa dhibi weligaa ma haynaysaa mise waad kasii soconaysaa caloosha waxa la yidhi haddaad dhimanaysona dhareerka waa la iska duwaan haddaad dhimanayso sakaraadta dhareerka waa la iska duwaa ma iska duwaysaa dhareerka oo ma kasii soconaysa caloosha intaad xidhaato samir iyo iimaan allaha ku siiye intaad qamuunyeysato tallaayo tallaayo intaad tirahdo gabcaha misqabanaysaa ma ka soconaysaan libaaxa dambe oo kaa soo jeeda ma diidaysaa in la dhiibo mise weliga yalaha saasa iska ahaanaysaa bal isweydiin sakaraad baad maanta tahay sakaraad baan ahay been ma aha ma iidin way iideen dadku waa farxeen ma iidin caalamka daabo siday u wada farxayaan xalamka si looga ciiday carab say u ciiday ma iidin anigu rubbaan kuu sheegay xaaraan bay igata inaan iidin halkaygii baan maxaysan ahaa anoo shaqaynayaan ooyaa uma ooyo qof baa la dhiibay uma ooyo madax baa idin khiyaantay waxaan u ooyaa talow ma laga yaabaa soomaaliya inay ku qaadato mise weligeed saasay ahaanaysa saasaa u baaysa saasaa loo qaadanaya talow weligeed soomaaliya ma taagnaanaysa tala weligaad soomaaliya ma dullaysnaanaysa ma saasa u dullaysnaanaysa talow soomaaliya maanta ku dhacday oo kasoo noqosho malahe talow caloosha ma xidhanaysa ma ka soconaysa mise halkii uunbay isku waa horeyn isku ridnay horta waxa la yidhi nin weliba geedku beerto midhihiisa cunaaye sagaashankii nayndhigii baynu beeranay geedkanaanu midhihiisa maanta haysano runta marka laysu sheego soomaaliya geedkanaanu maanta haysano midhihiisii sagaashankii baynu beeranay 30 years buu inoo taagan yahay midhihiisna maanta inu haynaa gacanta ku haynaa maanta waad ooyeyseen allaba ayuu hoogayay alla ma iidi karoy nin weliba maanta ohin baa saa uga waxaysan soomaali maxaad maanta meelay joogtay oo dhan maanta waa wad ooyayaan horta marka laysu sheego maanta maalin madoobay noo tahay mid weliba taagan yahay ma madoobaan lahayd haddaad mar hore ka fekeri lahayd maalin walba marka lagu yidhahdo war kac war eeg qof halkaas oo fadhiista iska daa mid midnimo qarana mid kale oo doonaya inuu wax idin sheego oo soomaaliya ka leexda idin le ma aaminsanaydeen mid walba waa qoslaya waxaad lahayd lacag baa la soo siiyey war waxa weeye dowladdaa keensatay warkanaa sidan yidhi baad ku dhammaantiin lahaydeen laakiin maanta waxaan ku faraxsanahay in la idinla helay ushee ood maanta wada ooyeysaan oo maanta waxa garateen oo indhihii idiin furmeen laakiin ilaahay subxaanahu watacaala waxaan ka mar walba aan kaga ducaysan jiray mar walba weydiin jiray aan odhan jiray ilaahayow subxaanahu watacaala mucjiso soomaaliya isku raacdo tusi maanta mucjisadii gacantaan ku haysanaa maanta mucjisadii gacantaan ku haysanaa oo way timi waatan laakiin waxay noqonaysaa tii la isku raaci lahaa ama tii awal biceel baa lagu jiray kaga sii dari lahayd oo awal maamul goboleedyaal dadkii ma garanaysaa la wada yidhi maamul goboleed baa iska okay ahaay waa la qaadan jiray wal inaga dhaadhacsiiyo yacni maanta hadi maamul goboleed laga qaato dhammaan dadka soomaaliyeed haddii maamul goboleed inta la wada taago la wada xaraasho kuwa waaba la dhiibi jiray iyadan waxbaa lagu bedelanay la wada xaraasho oo la sarifo orad weeye laakiin maanta anigu waxaan aaminsanahay shalayna laan baa laga dhibay maantana laan baa laga dhiibay liyaanu shalay laana dad baa jooga soomaaliyeed tana dad baa jooga soomaaliyeed laakiin waxaan kaga jeclahay oo aan kaga fiicnaaday oo aan kaga maanta niyad iigu degan tahay in ummaddii soomaaliyeed meel walba ay joogtay qabiil walba ay lahayd ay ka istaagaan arrintaasoo ka dhaqaajiyaan oo maanta arrintaas qabiil yar awa qabiil baanu lahayn awa nin marka la dilo waxaa odhan jiray qabiil reer hebel iyo reer hebel baa lagu tuurjiray reer hebelna waa qaylin jiray laakiin iyadan maanta reer hebel lahayn waa lays wada haystaa oo waa wada qaylinayaan soomaaliya waa wada ooyaya mid bayna ka wada sameyn yihiin taasaan ku faraxsanaa qofka bini-aadamka ah ilaahay wax walba oo ku dhacaya isaga u qora horta ma bedeli kartid haddii maanta ninka ethiopia loo dhiibay ay xag alla ka qornayd ama dhaca ama jooga ama diida ama hayeelin ama dowladdu ha diido kolle waa la dhiibi lahaa tu ilaahay u qoray bay ahayd runta marka lasu ilaahay baa u qoray wayna socon lahayd oo way dhici lahayd dhacdayna laakiin su-aashu waxa weeye
يقرا على نقص ايش الحويه وحما كو قادتين وما كو ودان قالت مسوي له ريال هبل بتاغنتين ولا مريت هبل باتين ولا علمدي انا كو قراد الان ولا علمدي ري راح حردنا ميدي سرينين ولا ما امسنتين كوي ولا ما هيستان ولا اني منك دد خراش جري ما مرغوده جوق وحين ولا ما هيستان ما امسنتين ولي ما هيستان ولي تو سمري ايمان الله كان هيدك اذن كان الهي انا كنسيس مربر بلا ايدي ود حراش هل ايدي ود حراش تو الله ايدي ود درسو ما عرفتي جلاش اول بولدين دي بجر مركا مانتا مدبا انو هبون سياسه ولا انا عياري نن عقل الان بك بدبال كرا انو مانتا رم مركا ادين شيخ سوماري بو كان سعود يم نن دونا يا دلك يا دد كنف او هي ما بكره غران اسكو مدبا مانتا نقطه شان ايغو سو ورباس عتاي انو دمانت ان كسو ودور جيد مانتا تيبا ايغو سو ورتيبا حتى موادنكي سو ودا غشاي او مانتا مدغول تاغي ايغو سو ور بمد ولا بتاعي كرنا ما حتى كما يغيق صانه شو بدو حد يديه حتى ملهم دمان تن ما أنت مال بن كود سمنها مال بن ما أنت كود سمنها سواء فرت بكرس وشيء سياسة دمان تلا إذا العياري وحي أحي شري وي آمنين بام الجبل الدول إنكو سودي وي آمنين أوكي محان كنت هاجر ويدي فرما شو يين إن كان كله هاي إن خير محان كنت هاجر صار هاي ولي kuma taageeray in nin Soomaali ah dibowga kaga soo horjeeda mana ogol qof Soomaali in la dibowga kaga soo horjeeda haday u dhiibeen Ethiopian weeye farmaajo waa American wadanka laga saaro bay noqonaysa khayrna waa Norway inay wadanka laga saaro noqonaysa macquulna ma noqonaysa nin Soomaaliyeed baa waxa loo dhiibay waa Ethiopian loo dhiibay macquul ma aha aqalina ma geli karto taas laakiin tan loo dhiibay baa waxay tahay tan loo dhiibay baa waxay tahay innagii baa fahannay maanta يعني ما مقبلات آه كيبينو نري ما أنت وحين فكر صنع الدولة بينو نري بين هالني دولة بيناتهم برواق عن هالني نم عن هالني موشين بالعكس كانوا وان دين وان قيلناي موشين كي وينو دين وان قيلنا هو مرة نانو نري وين قوم ويدا مركا سدي بال رضا قفل السوق نفتا مركا سؤال بنك ويدنا يا إير بنك ويدنا يا مواد الصومالية أدو الدقن أو إيمان كاب الدقنية هاي oo yani aan iska qaylinno ee calan yar aaminsanayno ee hebel baa ee magaraysa naga dhashay oo la dhiibay aan aamins yani qabiil halka inaga dhig maanta waxaan u wada midowno qof Soomaaliyeed bal umad iyo Soomaanimo umadowna Soomaa rabidin kama aha inaga dhig hadaba qabiil halka si yani Soomaalinimo inuu wada hadalno si degan oo maskaxaysan oo yani degan inuu wada hadalno walaal maanta ka soo qaad booska farmaajaan ku galiyay iska bada xir saac akhir halka ay dhig iga kala noqon booska farmaajaan maanta ugu galiyay ka soo qaad adaa madaxweynaha dalka ka baahdada waa igu taageeri kartaan oo waa igu ogolaan kartaa waa igu diidi kartaan taa laakiin maanta adiga farmaajo ah hebel baad tahay iska dha farmaajo tuur hebel baad tahay kursiga Soomaaliyeed ku fadhidaa waxa tiri Soomaaliya madaxweyne u ah ee anuu yar iska dhageysano walaal Soomaaliya madaxweyne u ahay baa tiri farmaajo halkaas kaga wadku kaxsanta okay halkaas kaga adiga laftarkaaga wixii ga dhageysanaya laftarkaaga kursiga saaran halka iska fadhiiso marka kursiga ba saarantay ummad baa lagu doortay madaxweynaha u tahay ummada madaxweynaha u tahay wal bulan tubalan en galmudugleen hirshabeelle khatimleen somaliland wa wadaleen qaar baba ka awood qaar baba kuula awaa ma kaaba awood adigu muqdisho baad ka tahay ilaa inta marka la isu sheego kanta marka la isu sheego nin walba madaxweyn ani walaal yaab yaa wadanka madaxweynaha madaxweynaha wuxuu tagayaa kismaayo wuxuu leeyahay madaxweynaha sharafta yaa madaxweynaha ma madaxweynaha wadanka loo doortay horta madaxweynaha mise madaxweynahan kala madaxweynaha yaa madaxweynaha leen adduunka ma dhacdo ummad wada madaxweynaha iyo ummad wada siyaasi ah yaa shacab ah yaa hooseeyo ilaa qofna waa madaxweyne qofna waa gafna oo maamul goboleed buu hayaa gafna u yahay yaa ahad ma kala garanaya سؤال وي لسويدية يا كلا قرنا يا بركة أدوك ما أنت مدحويني هو دكاتة كرسي جبت كفر لدا أوكي سؤال شو أنكو يدينا يا وحيد هاي وحد مدحوينا وتهي الشعب اسمعنا يا وأنا سارك كرن أرير هبل يرير هبل وضع وأنا اسمي إيه كرن بد مدحوينا وتهي أوكي وحد مدحوينا وتهي ولا غير مدحوينا وتهي أنكو ضد بقارب من بقر سنين مدحوينا وياي مدحوينا وتهي أنكو قر سنين ما مل قبل يا ديو كاب أود بقى ما قبل إيه iska dib madaxweynaha nimadada waxaan ku tusayaa guriga marka aabaha tahay oo xaas guriga ku joogto oo caruurina guriga ku joogto talada reerka la weydiinayo marka aabaha tahay talada banaanka ka soo qaadato
وأتلاقي جورجر أنا من سلكة أرجع أبيه أتلاقي عين كاسة من جوري كقاطة ما إن عيالك كوكو راعة هي إسلام تكوكو راعة ذو كور هاد العيال كنا مين استعجلوا إيه أرنا جاتو كل هذان هذا فينا مين استعجلوا أرنا جاتو كتراعة ذو أو مذ ولا كل السمين يهاي أو مذ ولا بقول كل يهاي ساقو مع مرا كل يهاي بقى وأنا بحرق كان عندي بقول أنا من سنة ضحكت هاي وأنا أجي هاي رمان تنهار تقعد مرار دلعسنت الوالد كم إنا سوقين ثمنا إنا فينا دعيسو لكن وحن أنا ووفي رأي إنا دعيسو يتوقع إنا دعيسو بحويه كنت أمرك لي سوشي أقول الله محق وحن نروح أنا عدالة بان ربناي والعدالة أدوق إسكب لو عدالة ولا أدوق إسكب عدالة إنوك هذا أدوق صدق هذا جروي كبل أبي تابل هذا الجروي صدق هذا أيضا كبل أبينن هذا ده صدق هذا بلعب من ميس جروي قال بيه بقى المها قال أوه يا هذا ترى ده صدق أنا هلك كصاد بحنا يقف كره قل أو المها قال من حس صدق كصاد بحنا سا شري مركي حكومة دين وكقى هذا ليس خلاف خلاف ككتاجن خليته كتاجن إلا هي بان كوغو داري الصومالية إننا كان درنا أنه شعب هان وأنه أحنا ينين مدح أهان إننا أنه أحنا دحد حاغ إلا هي مركا لقبقو أما في الماتشو توكا أهادو مخير توكا أهادو أما هيدا خيامين إسكدة لكن بدبان كوتو صياي إننا قلت دحد حاغكا وأن منا قرب كيسا قال أنا قلت منا قرب كيسا مقال فانتا مركا لقشة سيباتا محاو كوقاتا إتوسو وحاو كوقاتا شعب كوا إسكدو وبرود مدح دي با خيانتا وا ما مرقبلات كتب الله سمن مدح اليوم مدح الحركة ما يقعدني وحي قالت جوا وأقول هيتها فأنت مر من لا سو شيء يعني ما يو مس ولا جنب قيلا نسقوا لنا يو يو واحد شيء ذن فأنت أنا سو شيء أقنو أنا كفر ما تتاجرنا إذا ما أها خير التاجر ما أقان منا إمي يقان خير أنا إمي يقان أنكم إمي يقان ش نكفر ما شاء إمي يقان عنا إمي يق ما أقان عدوي هاي وحن كبرت شوي ودرها صماعي الله بذا بكبرته وين أولاً أنا سكام سمح استمالي يقال ده هو شو اللي سكاب صدق نبدأ شو قاعد ودنا بدأ يسمى وحيس أنا وحبر شو اللي شغل اللي سكاب الكرة أفعلها استمالي وكب الحكرة لكن فهمت وحيد هاي مواد استمالي يد أنا عقل هنا أنا كل ربعنا ولا على كل قيس صدق عقل جيد ومعقول وح أول وح كده وين هذا وده وأنا أمريكا تقف ولا بفكر كسوة وقار وأمريكا رأيت ربع لكن سؤال شو حوي سؤال شو اللي سكاب دوني وحيد هاي شاي مك خلاف ك خلاص كتاجر أم الحمينة فرماش وقعت هاي بحاد عي وحفر أحد الشعب في محاولة ما شاء الله ما دحض يدي نقول محاق قعدت هاي قال شو قبل نمر بين قعدت هاي أو ما شاء الله بانو نري أوكي محاد عي اسمع إن راعن ضي اسمع لكن مدول بروح كأير ماشي سو والله نيا ونكاس نين رجال بها والله يروح ونكسب وقعت محاد عي إن الله لي أنت غير لان هاي على يرمي وقول تاجنا وحي بلوضة إلى عرب من ما من ما أقع عرره أو من بحر كقول إلى مركب ليس لو ذا تلو أو سياسة قفك سياسة ولا سياسيين تلو ذا هار حتى أكون سياسيين تأهنت في قدر كنت جايب أول حتى يعني محو قاعد فوقها كسر تشيستو دمان ماذا ما مرضى دم يردم بكسر وده فرشيستي أوكي هذول هالها شعب اسكوها اللي يو ويرى هذا تاكو جذب شعب بعد هاي استسوها لسه ما هاي استشعب كتر صو إلا قف منو قرب هاي استو شعب كتر صو ما هاي استو فأنت مركل إسكوش يا أبو ما نهايسته وحلا يلاهدو ما مر قبلات وكتر صلا سياس وكتر صلا ما هايسته قف قاسي ولا بقى فسام يلو تاجن ولا بدر المد داره ما شعب داره أما ما مر قبلات يدن تدلك هجاتي ولا بدر المد بيتها فأنت مركل إسكوش يا أبو أنا كلا لعه أنا كفر ما تروح بيجي خارج وحارب تنسك العدي الله يكوت هال لكن أذا باص وكفر ديا أم ليجري إن كنا كهذا ما أنت هذا من حد أوجه هي هذو إسكو أتكلم لهاي الأرض لهاي للدين مايو لما أنا ما مل قبلات يلا الله جوار أهرميو مش اللي يلهذي ما قاعد إن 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 أرد سوا الله جوار أهرميو تقدر كم أنت وراك أنا على الحين أرد سوا ولا تجنا الحين لما أنا الحين أنا سمع العدو نقول أم حارو لما الشعب كان هذا تقايلنا يقاقله والمود اللان لما نقول اللان تسرع لها نولي بالله أنتي سرعة على رنت مركل يسوي شيقة والملا بمد ولا بقرب بس ده هبل بقصة تلي اللي أول بهم الحين قارب هسه كمان الحين وما هينه يو يسكو هلاية شعب يسكو هلاية أنا ما هاي استقف كري أرسعك وهو ستاد بقوة الضعر رنت مركل يسوي شيقة ما هاي استو دول ولد ما مرة يسكو حاية ما حد علي ما أنت مركل يصير شعب كي كل حب بالدولة دي سياسة دي كلا دعنا دولة دي هي رياك عررن إيه يجي الصوب حاي سو أنتو عدل بهلك كاسو قللها شعب كباك عاي سداو رتان مر بل ادو كرسي قا اسديق ادو كرسي قا كفريسو سوماليو فرتا ما كانو سوشيرمو سوماليو بل كرسي كفريسو مامل امات ساسا امدينا اين اسلامنا اس اركي كراين مامل قبلات كان عرريو او
هدفك القادته كليتك كو اي حاسين مو قادنيا انو هذا تاسان بكلوا يابين انا مدخله الصوماليا كوبا كلوا يابين الا رئيس برلمان ندي الا يوفنت مره لا حدلو شعبك الا مامول غوبلاديدي دمان لين بكو ديهين تو قادو تكدون بي قاديان الا رب لو باهيها تو قاتو تكدون بي قاديان هذو كسو لخدو يره هذا انا لانو شعبك وحس دن كود ادن كنت مره اسو شيقو لان لان تريو استديدان يرهره ماشي كو ريغي شعبك كود ادغو اورن كرا ما قادي كرتان كما سهر جنسن كرتان دولده ما نسمين كرتان شعبك كا ادغ شعبك الملان بي ودن قنيا علنك يراي حد حبلنا بي ود قادنيا بلادا كل ديبي بلادا كاب حديم ما انت سياسه للدنيا انا وحي وي مدخ يري وحينيس سكنيس ما انت inagu noqoto farta dheeraatay iyo umada rabta isku dhufoorta labadan waana la idin la helay dhabay noqoto waa la idin la helay horta maanta labadiinni baa iska saay soo galaalaada okay shalay hadalkayga guunta si gubaaradis waxa weeye gunaadkiisa waxa weeye shalay meesha la yiraahdo turki shacabkiisa badbaadiyay laba mid haday amal shacab labada in aanu tuurno oo laba kale aanu keensano soomaaliyeey aanu isku tuurno labadooda laba kale aanu keensano وأين أغنها عدا نقول دونان أنا لص عنا بعد أن تهنا لنا سوشو وين أغنها عدا نقول دونان يقرأ الله هذا وين أغنها عدا أن نقول دونان أو خير وحد كقد نيجا تابو تسالك وأفرك سامبل يري سام كسينا إيه رب كسينا يا شايته خير فاتر واحد رب كوش قينا يي لايك كحيسان ما ياتري ودونا يا واحد رب باتري فانت مركب يسوش يا قوي واحد رب باتري ودونا يسي مشين بالا كاينا لا يري محو سميه لوغا كاينا ارنت ربا ما ايمان و اي شقيري محو سميه لوغا كاينا بلس ويدي ادا ربا لغو ديدنا ما كنت ما انت ميد وانا سو اد ربتو اد كودك لغو كاينا بالعقل غا استعمال هذا ما انت تورته لبدان او ترى هذا ايغا ود او مخال دي جيري لبا كره هل اي كينو ما كنت كو خير قبا او كفيعنا لغو كاينا كو كليتو انو نقان او ما انت كتر سنه مدحدا oo maanta inuu ogno hono garanayno oo habaar qaba oo maanta iyagoo ah madax ah oo war xagal lagu arkay nin siyaasi bal aanan ka tag nin dan oo siyaasi iska wada nin dan oo siyaasi oo wadan madax oo iska dee nin siyaasi ah oo dawlad ka madax banaan oo umadii macna darro siyaasadda si ceebeyna iyo macna darro ma aha soo dhigay inay aragtay Soomaaliya ma xagas ku arkay dad ku dhaashiin ma jirto rag dan oo dawladda ka tirsan oo maanta iyagu shacabkii matalaya باتلا معنا دخرة يوحان يعني قف بالآد إسكده قف سياس أنا وأن سياسة هنا أن الأولين أنا نجنا بحال هيك نيجا ياتشلة نوع عناصر يدين إمانة يهرتا هذا تورتا هرتا إذا كان يدين تعالى هذا تورتا ليه هديك لكن أنا بقول حسيح هذا أوجه هاي شو اللي يدين قال هيدا يانا لقى تورن أو هنا لو داي قال هيدا كل اللي مد كد صعدا كدرا أم باكو صاص على تاكو بشارة يسوع هذا تورتا يصير هديك لأ أضي تاسكوتها لكن واحد لو قالته تو كدرا أو أباكو أنتو هذا يا بنت أم باكو صاص على laba aad mid dooranaysa ama wax la yiri hadda dhimanaysa dhererka wal iska duwayay ama dhaxda intaas ku xidhato bahalkii oo gamcaha isqabsataan dhammaantiin idinku la xisaabtami kara oo ninna uusan rogi karin talaabo aydaan idinku u dirsanin maamul goboleed iyo mara yar yaroo la idin waxayna tuurtaan ka soo wada horjeensataan oo aad tirahdaan idinkaan idin la xisaabtamayna deysta oo la xisaabtama haddii kale dees ka tuura bilakal halaynoo keeno kaba sii daroon inag iib geysa xataa anaa imanayo inay iib geynayay horta marka la isu sheego waxa weeye roomaaliya runta marka soo horta muwaadin wax la yiraahdaan jirin ma iyo dif ba muwaadin anigu kala garan ma hadda bukaan socodiyo muwaadin wax la yiraahdo maba kala garanayo isku mid weeye dhamaantood shalay mid wanaagsanaayo ficnaayo dalka iyo dadka u naxayay ba maanta balaay ah oo waxay taagan yihiin igu sawiriyo hawlo gagaraysa ciyaara bay wataan shalay midkii de awal bakaasi isagu bukaan socod buu ahaa bukaan socod kaana waa yeelkan isagaas waa bukaan socod isaga la laba hadlayo marka laba mid bay taala أنت وين قلنا عدا؟ ولا إنا لحلا وين أجنها؟ لضمد وإنا إنه أمر دحد حرمنا قصي سعنا هوشن وأدن تاني إنه سيو وضن لقى مدون أو أينا قاعدة تو إكسبرينس أينا نقطة أينا دب قصان قنن أو إحنا كفه إنه تقنت أوشن مرنا كو أجرف مرنا كو رفا اللي نقول ده فيه بل إنا نروح كو جرنا كو بحق كو جرت أو قصي سعنا أينا نقنا أما ده أول بقول بنا كترنا نسكسي رنينا كتر اللي بدر لا بكرة لأنه كان على تدعنا يارا هذا اللي هو أنا أكسره في على كل إنه كان يضبط هاي الكيان يعني وأقولنا هنا راك يعني مركز هذا جاي مانتا هرت أنت اللي ربي نين موشون وده ربي
محال ديه تري تاجنا ما مرقبلا ضو توج هاي أمحار وأول بوجة تربي يوم مين أمحار إنتوا هرت الله ما ذي شعبي هو ولد كل نفطة إنا بالإسلام قال كصدق الله حتى لو نشية ترى هذا إنا دي دام ولي محمد سمال وحي إنا أما أفسد كذي أمر دالي الله ولا الله أمر أفسد بكرة سما دالي صار الله بس أنا يكون طالع سوماليو لكن أنا مواد سوماليو ده محل أوجه هاي والله هذا هتاعن قام يعلن وأنا هكا ككعن وأيضا إسراعن وأيضا ودا كم عها إسقاب سن المانت وأيضا أنت كذا قاقن والله إذا هلك هؤلاء ده ولا جناس أصل هانسان وحنا ما أكتر قبل هكذا صار فريسة طيبة واحد تريه سكعي معنا ملا يعني قول يعني أشر بعد إيش قاين يسا أو قف كمرك وقف أفلقة دي يوم وقفنا هنا وكنت المام أشر بوش قاية وعاد أنا بحس دم لما ولا قدر قولت مريء الأورنجي أما قف جونا يقدون استدعى أبا ذن هنا كم يجون مبلاي إذا كدونا ينو تشعلنا هونا قي كدونا يا خير إن لدونا ما بتشعلن ولا دد إنه أفلقة دين إسكب دقف بالآدن هو ما قرنا يسا ما إسكب صفر يسا مركا سؤالي ما أنت تلا إذا كو عدها تلا ما أنت إذا كو عدها يوم عه إذا صار أنت أما ذلك بالذات سدى وعلى وجو ما أنت واضع ركتين وروح إديس هم اللي جاي فهم أفر فرع وقص السعد علاش أنت هالأذكى يستان كل الشقيس تلا بضه الماشة إديس والله إذا عمر لما أنا قلت سامري واحد دعم إلا كاني وين بيحان كوا كسي دعسو كوا نتوين كذين لكن واحد كوا عيل بحدا وقعد كهاج ما كان ديبته أو ترى هذا قف كاس إيسا بحدا بس كوا عيل بحدا لكن ما هي ستبعل توك شاي مرشوم وذا ما أنت متكل كوا كاني أما إسك كا أضمنت قرن سووا حلوية إسك سيتشيدو أو إسك سيأمن أو سيو وذا كسي الشقيس أو تاجر أو أديكو كم عايز قبصلا الله حساب تن الله حساب تن كره وين أهين تقول على إنكار دي سياد برا إنا هاي ستي عقول سياد برا إنك أمد أوينه أقب وينه أواد وين بين هالك اس بقنا جالس تعاشن كم يقول كيس كردني كتير يقول كأول على أنا هو إنت أسمع إذن الله يسمعني هرت ما أنت ولا إذن الله هري من ما أنت ما أنت ود أويسان أما ما شاء كك عيسان أما قط شيء فيسان الله بده هو مد أما كك أما شيء فالله بده مد بين قناه إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته إذن كجوان كاسيدين يلا